Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillahirabbil alamin wa bihi nasta'in ala umuri dunya waddin. Wassalatu wassalamu ala asrofil anbiya'i wal mursalin sayyidina Muhammadin wa ala alihi washabihi ajmain. Amma ba'du. Puji syukur marilah kita panjatkan kehadirat Allah Subhanahu wa taala, yang mana pada kesempatan ini kita masih diberi umur panjang, sehat, barokah, dan dikasih kesempatan untuk bisa berkumpul dalam rangka silaturahmi. Dan pada kesempatan ini juga alhamdulillah kita diberi kesempatan untuk mensyukuri apa yang selama ini kita dapat, apa yang kita selama ini kita diberikan oleh Allah Subhanahu wa taala, dengan kalimat yang berjudul apa, anniversary, peringatan istilahnya gitu ya. Alhamdulillah setelah tahun lalu, tepatnya tanggal 24 November ya, di Gunung Bromo kita berkumpul. Pada saat itu kita istilahnya berikrar bahwa pada saat hari itu dicetuskan nama OGS atau diresmikan nama OGS, walaupun menurut hitungan mulainya jauh sebelum itu ya Pi ya, tapi pada saat itu ditentukan hari itu, maka hari ini ya, yaitu berarti ditetapkan berarti 1 tahun berdirinya OGS. Dan pada saat itu pula Mami dan Papi pernah bernazar ya Muim ya, untuk kita bikin acara syukuran yang dimana dalam acara tersebut kita potong tumpeng. Dan alhamdulillah saat ini kita akan melaksanakan nazar tersebut. Untuk itu mungkin setelah ini kita akan membacakan surah Yasin bersama-sama, dan selanjutnya juga akan dipimpin oleh Ustadz Cecep. Untuk menyikat waktu, kita langsung berikan kepada Ustadz Cecep untuk memimpin acara kita. Silakan Ustadz Cecep. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahillazi an'ama 'alaina bi ni'matil iman wal islam. Asyhadu an la ilaha illallah wahdahu la syarika lah. Wa asyhadu anna sayyidana Muhammadan 'abduhu wa rasuluhu la nabiyya ba'da. Allahumma shalli wa sallim wa karim wa 'ajim 'ala sayyidina Muhammadin wa ala alihi wa sahbihi ajma'in. Amma ba'd. Faya ibadallah, usikum wa iyaya bittaqullah, faqad fazal muttaqun. Fala tamutunna illa wa antum muslimun. Faqad ta'ala mujakaran bizalika, ya ayuhalladzina amanu taqullaha haqqa tuqatih wa la tamutunna illa wa antum muslimun. Qala Allahu ta'ala fil Qur'anil Karim wa huwa asdaqul qa'ilin, a'udzu billahi minasyaitonir rajim, bismillahirrahmanirrahim. La in syakartum la azidannakum wa la in kafartum inna 'adzabil shadid. Sadaqallahul 'adzim. Hadratil muhtaramin, hadratil mukarramin wal muhtaramin, saudara-saudaraku mobil khusus tim OGS semua tanpa terkecuali, mudah-mudahan kita semua dalam lindungan Allah Subhanahu wa ta'ala. Dengan memanjatkan puji serta syukur seiring dengan nikmat yang Allah berikan, alhamdulillah pada kesempatan hari ini Allah kumpulkan kita di tempat ini. Mudah-mudahan Allah kumpulkan kita ini dalam keadaan taat kepada Allah Subhanahu wa taala, sehingga apa-apa yang kita inginkan mendapatkan ridha dari Allah Subhanahu wa taala. Dan di malam ini pula bertepatan mungkin hari jadinya OGS yang pertama, sudah sepatutnya kita sebagai hamba bersyukur kepada Allah yang telah Allah memberikan nikmat kepada kita sampai pada malam hari ini kita masih dipersatukan
itu dalam satu wadah yang bernama OGS. Mudah-mudahan sarana OGS ini banyak membawa berkah kepada kita, dan juga khususnya buat pimpinan kita Papi Yanto dan juga Mami, senantiasa Allah berikan kesehatan, Allah berikan umur panjang, Allah mudahkan segala urusannya, Allah tambahkan ketaatannya kepada Allah, dan dijaga sekeluarga besarnya dari segala mara bahaya. Dan juga khususnya bagi kita semua, mudah-mudahan apa-apa yang kita inginkan dikabul oleh Allah Subhanahu wa taala. Salawat dan salam semoga Allah curahkan kepada baginda Allah Rasulullah sallallahu alaihi wasallam. Rekan-rekan yang saya hormati, sebelum acara inti yaitu pemotongan tumpeng, mari kita sama-sama bermohon kepada Allah, bermunajat kepada Allah, kita bertawasul, mengirimkan hadiah untuk para ahli kubur kita, barangkali yang sudah mendahului kita, mudah-mudahan dengan asbab doa yang kita baca menjadikan maghfirah untuk almarhum, almarhumah semua, dan diampuni segala dosa-dosanya, dilapangkan kuburnya, mudah-mudahan nanti ditempatkan di surganya Allah Subhanahu wa taala. Dan juga mudah-mudahan bagi kita yang berada di sini yang membacakan doa untuk ahli-ahli kubur, mudah-mudahan doa yang kita baca dicatat oleh Allah sebagai amal baik buat kita, sehingga menjadi asar nanti bahwa kita pernah duduk di tempat ini, nanti menjadi ngomong di tempat ini, oh pada waktu itu tanggal sekian saya pernah duduk di pila ini dan memohon doa kepada Allah, nanti ada bekasnya. Naktubuma qadamu wa atharahum wa kula syai'in asainahu fi imamin mubin. Nanti kata Allah akan kami catat bekas-bekas yang terdahulu. Jadi ya mudah-mudahan tempat ini menjadi tempat atau asar sisa kita dalam kebaikan. Dan juga kita bacakan suratul Yasin yang pertama, kita niatkan bacaan Yasin ini untuk pahalanya untuk para ahli kubur kita. Dan juga kita niatkan mudah-mudahan bacaan Yasin ini dengan keberkahan surat Yasin, karena Yasin ini sepertiga dari Al-Quran. Sekali balik aja pahalanya lebih besar sekali. Gitu. Mudah-mudahan segala keinginan-keinginan kita Allah kabul, Allah sehatkan badan kita, dan mudah-mudahan wabah yang sekarang sedang melanda ini segera Allah. Nah nanti bagi yang tidak kebagian Yasin atau tidak bisa baca Yasin, boleh baca Al-Ikhlas. Enggak mampu juga membaca Al-Ikhlas, membaca istighfar. Enggak mampu juga membaca istighfar, membaca tasbih, tahmid dan tahlil. Enggak mampu juga membaca itu di kubur. Ya minimal tahlil mah bisa. Itu. Untuk mempersingkat waktu, kita mulai tawasul, kita mengirimkan Fatihah kepada ahli kubur kita, dan juga nanti ada doa-doa khusus yang kita panjatkan. Mulai ya. Assalamualaikum ya Habibullah, assalamualaikum ya Habibullah. Ilahi antal maksud atini sapa'ati rasulullah. Astaghfirullahaladzim, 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 alladhi la ilaha illa huwal hayyul qayyum wa atubu ilayh min jami'i ma'asi waz-zunub. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. على هذه النية وتلك النية الصالحة والحادة النبي المصطفى محمد رسول الله صلى الله عليه وسلم وعلى آله وأزواجه وجريته وأهل بيته رضي الله عنهم ونفعنا من بركاتهم وشفاعتهم وكرماتهم وبركاته علومهم شيء لله اللهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وسمى إلى حضرة أرواح أبينا سيدنا آدم وأمنا سيدتنا حواء وسيدنا إدريس وسيدنا نوح وسيدنا إبراهيم وإسماعيل وسيدنا إسحاق وسيدنا يعقوب وسيدنا يوسف وسيدنا داود
wa sayyidina Sulaiman wa sayyidina Musa wa sayyidina Isa wa sayyidina Khadira wa man bainahum minan nabiyyin wal mursalin sallallahu alaihi wasallam wa nafa'ana min barakatihim wa safa'atihim wa mu'ajijatihim wa barakati alamihim syaudillahi lahum al-fatiha. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin arrahmanir rahim maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. وسمع الحاجة أرواح جميع صحابة وقرابة رسول الله صلى الله عليه وسلم خصوصا الحاجة سيدنا أبي بكر وعمر وعثمان وعلي وسيداتنا خديجة الكبرى وسيداتنا عائشة الرضا وسيدنا فاطمة الجهراء وسيدنا الحسن وحسن رضي الله عنهم ونفعنا ببركاتهم وشفاءتهم وكرامتهم وبركة علمهم شيء لله لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وسمى إلى حاجة أرواح جميع الأئمة المجتهدين والعلماء المقلدين لهم خصوصا إلى إمامنا محمد بن إدي الشافعي وإمامنا أبي حنيفة وإمامنا مالك بن أنس وإمامنا محمد بن حنبل وإمامنا أبي الحسن الأشعري وإمامنا أبي المنصور الماتريدي وإمامنا أبي القاسم الجنيدي البغدادي رضي الله عنهم ونفعنا ببركاتهم وشفاعتهم وكرامتهم وبركات علومهم شيء لله اللهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وسمع إلى حاجة أرواح أصحاب النبوة الكرام خصوصا إلى أرواح السيد الشيخ عبد القادر الجيلاني وسيد الشيخ محمد الزمان وسيد الشيخ محمد بدوي الرفاعي وسيدي سهيل إمام الغجالي وسيدي سي حسن السجالي قد أسرى أسرارهم ونفعنا من بركاتهم وشفاعتهم وكرماتهم وبركة علمهم شيء لله لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. هذا هديتنا مسيحنا إلى روح محمد الملك مكة وإلى روح أبو يديمياتي فندقلان وإلى روح كيي هجي جولفقار وإلى روح كيي هجي جيجب جمال الدين وإلى روكي حاجي مهتر وإلى روكي أستاذ دادين سيادي يرحمنا الله بسير الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. هذا هديتنا خصوصا إلى أرواحي ومن أهل مكان ومن أهل قرية شيء لله لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. هذا هديتنا خصوصا إلى روح أم حجرة وإلى روح وإلى روح أبي رئيس بن فلان وإلى روح أبي كاسفار بن فلان وإلى روح وإلى روح سري أسود وإلى روح خير بن فلان.
min daru khususun wa min ahli jama'ah wa idaru. Sebutkan nama, nama ahli kubur, ahli kubur masing-masing. Wa idaru, غفر الله جنوبهم وجنوب أحونا وبحق الفاتحة وبشفاعة رسول الله في يوم المشار بشير الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. Satu khusus kita niatkan, mudah-mudahan Allah angkat penyakit yang berada di pimpinan kita Pak Fianto. Amin. Mudah-mudahan cepat-cepat segala penyakit yang ada di badannya Allah angkat. Amin. Mudah-mudahan Allah mudahkan rezekinya. Amin. Taat kepada Allah Subhanahu wa taala. Bitilkan niatil Fatihah. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعم عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وإلى جميع أهل القبور من المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات خصوصا إلى أرواح آبائنا وأمهاتنا وأجدادنا وجداتنا وأستاذنا ومعلمنا وجميع الحقوق علينا غفر الله جنوبهم وجنوب أحونا شيء لله اللهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. تقبل الله منا ومنكم تقبل يا كريم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاء المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا ولنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قال طيركم معكم إن طهرتم بعثتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا
أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عن شفاعتهم شيئا ولا ينفعون إني ضل في ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي واجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملت أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن شاء ندركهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيه من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ومن لم يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تخرجهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإجاهم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة يوم في صقل فاكهون هم وأزواجهم في جلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وَاعْبُدُونِي هذا صراط مستقيم ولقد عضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوا اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على عيونهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسحناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون
وجللناها لهم فمنها ركوب ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال ما يغير من قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فجعلتم منه توكلون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يهلك مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول لكم فيقول فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسي السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعجب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا
واعفو عنا واغفر لنا وارحم اعتم اللهنا فاصرنا على الاقوام الكافرين. استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم. افضل الذكر فاعلم انه لا اله الا الله حي معبود لا اله الا الله حي معجود لا اله الا الله حي باق لا اله الا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم كلمه الحق لا ينهي ولا ينهى موت بيان ان شاء الله تعالى من امن برحمه الله وكرامه. ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما.